انا للہ و انا الیہ راجعون۔ سارے رل کے آکھو، انا للہ و انا الیہ راجعون۔ لتھا فخر خلیل دا زین اتوں کائی اسماعیل کوں آ تے۔ صدقے۔ میں بسم اللہ کراں، لہہ ٻیٹھے کربلا دی گرم زمین تے۔ اکبر بھرا کے، قاسم کوہا کے، عباس مرا کے، اصغر کوہا کے، جتنے میرے واجب القدر تشریف فرما ہن، شیعہ، سنی، حسین کوئی صرف شیعہ دا امام نہیں۔ حسین محسن انسانیت ہے۔ اگر اساں کسے نال محبت کردے ہیں تو بوجہ حسین، اگر اساں کسے نال نفرت کرتے ہیں تو بوجہ حسین۔ جس جس بندے دے گھر ماں تے بھیݨ دا رشتہ محفوظ ہے، اس اس بندے دا امام ہی وی حسین ابن علی۔ متاں سمجھیں بھئی اے کربلا کوئی سانحہ ہے، متاں سمجھیں بھئی اے کربلا کوئی واقعہ ہے، متاں سمجھیں بھئی اے کربلا کوئی افسانہ ہے۔ میرا محترم، کربلا ہک درس ہے، جیڑھی تیکوں اپݨے تے پرائے دی تمیز سکھیندی ہے۔ خالق قرآن دے وچ آہدا پیا ہے، میرا بندہ، میں تیکوں ازمیساں۔ میݙا دل چاہندا ہے اڄ 10 محرم دا ݙینہہ ہے تے میں اپݨے مصائب دا آغاز قرآن توں شروع کراں۔ اللہ دی ذات سب توں پہلے جس ہستی دا امتحان گھدا، اوندا ناں ہے آدم نبی۔ ہابیل تے قابیل دے وچ قتل دے وچ نا رنے جناب آدم تے آواز توحید آئی ہے، بس آدم تیݙا سفر مک ڳیا، میݙی ذات دے پرچے نہیں مکے۔ وت کمرہ امتحان اچ اللہ دی ذات قرآن دے جملہ غور نال سݨیں، سورہ بقرہ پارہ نمبر 2، اللہ قرآن اچ آہدا پئے، میں نوح نبی کول امتحان گھدا ہے۔ جݙݨ پتر ڈبدا نظر آیس تے التجا کیتیس، مالک میݙا جوان پتر ہے تے بچا چا۔ آواز توحید آئی ہے، بس نوح تیݙا سفر مک ڳیا، تیݙا امتحان مک ڳیا، میݙی ذات دے پرچے نہیں مکے۔ وت کمرہ امتحان اچ قرآن آہدے، اللہ دی ذات نے ابراہیم نبی کوں ٻلہایا، جݙݨ پتر کوں ذبح کرݨ لڳا ہے، ارادہ کیتس جو میں چھری چلاواں۔ قرآن دی تفسیر آہدی ہے، حضرت ابراہیم پٹی گھن کے اپݨی اکھاں تے ٻدھی ہے۔ خالق دی آواز آئی، ابراہیم، اے میݙی تے تیݙی محبت دے درمیان پٹی فطرت آ ڳئی ہے۔ وت کمرہ امتحان اچ قرآن آہدے، اللہ دی ذات نے یونس نبی کوں مچھلی دے پیٹ اچ ٻلہایا۔ رنے اللہ دا نبی، آواز توحید آئی، بس یونس تیݙا سفر مک ڳیا۔ میݙے اللہ، میݙے خالق دی ذات دے پرچے نہیں مکے۔ وت کمرہ امتحان اچ قرآن آہدے، اللہ دی ذات نے حضرت ایوب نبی کوں ٻلہایا۔ کݙݨ ٻلہائے؟ جݙݨ لوکاں نے آکھیا بی بی کوں جو سر دے سنہری وال ݙکھا۔ نسل یوسف جو بی بی آئی، جتنا وی صابر آئی، آسمان والے پاسے منہ کر کے آہدے، مالک، اس توں پہلے میں ایوب کوں موت چا ݙے۔ اس علاقے آلیو، پڑھو قرآن، پڑھو تاریخ الاسلام، پچھو اپݨے اپݨے پسندیدہ علماواں کولوں، چاؤ کتاباں تے پڑھو۔ مینوں حسین دی عزت دی قسم ہے، آدم نبی دا سفر مک ڳیا، اللہ دی ذات دے پرچے نہ مکے۔ نوح نبی دا سفر مک ڳیا، اللہ دی ذات دے پرچے نہ مکے۔ ابراہیم نبی دا سفر مک ڳیا، اللہ دی ذات دے پرچے نہ مکے۔ یونس نبی دا سفر مک ڳیا، اللہ دی ذات دے پرچے نہ مکے۔ ایوب نبی دا سفر مک ڳیا، اللہ دی ذات دے پرچے نہیں مکے۔ سنی ہے یا شیعہ ہے، تیرا اپݨا مزاج ہے۔ میں اڄ دے ݙینہہ دی قسم ہے، کربلا دے وچ اوندے پرچے مک ڳئے، حسین دا سفر نہ مکیا۔ میں بسم اللہ کراں، جس ویلے اکبر دی لاش ہاں نال لا کے آہدے، ہݨ ݙسا نا میݙے تے راضی ہے۔ جس ویلے عباس دے بازو ہاں نال لا کے آہدے، ہݨ ݙسا نا میݙے تے راضی ہے۔ آ میرے مولا، انہاں آوازاں تے رحم فرما۔ آ میرے مولا، انہاں آوازاں تے رحم فرما۔ کس ویلے اصغر دی لاش ہاں نال لا کے آہدے، ہݨ ݙسا نا میݙے تے راضی ہے۔ او ماتمی، او علامہ آہدے، جملہ غور نال سݨے، جݙݨ چائس نا علی اصغر دی لاش، زمین رنی ہے تے آسمان رنے ہے۔ آواز توحید ہے، حسین بس کر، میں راضی ہاں۔ سارا ݙینہہ ݙتیاں نی قربانیاں۔ میں بسم اللہ کراں، سارا ݙینہہ ݙیندا رہیاں قربانیاں۔ شبیر منگ انہاں قربانیاں دے بدلے میں کے ݙیواں؟ جݙݨ آکھیس نا میں کے ݙیواں، اس ویلے علامہ آہدے جناب علی اصغر دی لاش رکھیس گرم زمین تے۔ تے وت ایویں آسمان والے پاسے منہ کر کے آہدا پیا، مالک، حسین تیݙا محب ہے، مزدور کوئی نہیں۔ مالک، میں تیرے نال محبت دا سودا کیتا ہے۔ مالک، میں مزدوری نہیں کیتی۔ ماتمی، رووݨ دی کیڑھی ڳل ہے؟ جݙݨ اکبر دے تسے بابے آکھے نا، مالک، میں تیرے نال مزدوری نہیں کیتی، میں تیرے نال محبت کیتی ہے، تیری ذات بچاوݨ دی خاطر میں پتر مرائن، میں بھرا مرائن، میں بھتریجے مرائن، میں مہمان مرائن۔ آواز توحید ہے، جبرائیل، جی مالک۔ ونڄ کربلا دی سرزمین تے استاد دے پتر کوں ونڄ آکھ، جے محبت دا سودا کیتے نا، تے شبیر کوں ونڄ آکھ، اللہ دی ذات پئی آہدی، ہݨ تئیں جیڑھی منزل ہاوی، او ہاوی سوکھی۔ تے جیڑھی منزل ہݨ پئی آندی، او ہیوی اوکھی۔ ونڄ حسین کوں ونڄ آکھ، اللہ پیا آہدے، نانے دی امت دے جتنے ݙکھ ہن نا، او اپݨے حصے چ پا۔ ہݨ جناب جبرائیل رجسٹر چا کے کربلا دی سرزمین تے آئے۔ اتھے آئے جتھاں اکبر دی موت دا مکا ہویا ٻیٹھا ہئی۔ استاد دے پتر دے پاسے ݙیکھ کے آہدے پئے، میکوں اللہ دی ذات بھیڄے۔ اڳوں منزل وی اوکھی۔ اللہ پیا آہدے، میکوں دستخط کر ݙے، نانے دی امت دے جتنے ݙکھ ہن اپݨے حصے چ پا۔ علامہ نقوی دی روایت ہے، شبیر سڄا ہتھ چائے، انگشت شہادت کوں انگل قلم بݨائے جناب شبیر۔ اکبر دے سینے توں کیتی سیاہی۔ شبیر ارادہ کیتے جو میں رجسٹر دے اتے دستخط کراں۔ میں عباس دے علم دی قسم ہے، جبرائیل ہتھ نپ کے آہدے، حسین راہوݨ ݙے، تیݙے توں پہلے سجاد کر چھوڑے۔ ماں حسین دی راضی، پتر پیا آہدے، توں سجدہ ݙے، بازار ڄاݨے، میں ڄاݨاں۔ پتر پیا آہدے، توں سجدہ ݙے، یزید دا دربار ڄاݨے، باقر دا بابا ڄاݨے۔ بازار ڄاݨے، میں ڄاݨاں، نروار ڄاݨے، میں ڄاݨاں، علی دیاں دھیاں ڄاݨن، میں ڄاݨاں۔ پتر پیا آہدے، توں سجدہ ݙے۔ ماں حسین دی راضی، سیدہ شالا کسے دا محتاج نہ کریں۔ میں بسم اللہ کراں۔ کوئی سوکھی بچی ہے خدائی؟ اتھائیں چلو میں ہک جملہ پڑھ ݙے، جتنے جوان ٻیٹھے ہو تہاݙے واسطے۔ کتنا پیارا ہائی حسین کوں علی اکبر۔ کربلا دی گرم زمین تے ٻیٹھے نا تے ابلیس آئے، ابلیس۔ اے جملہ سݨے، ابلیس آئے، شیطان آئے کربلا دی سرزمین تے۔ اللہ دی ذات نال ڳل کر کے آہدا پئے، جیڑھا اے پیراں دے مصلے تے ٻیٹھا ہے تے ٻیٹھے مطمئن ہے، تے پتر وی مرائی ٻیٹھا ہے، بھرا وی مرائی ٻیٹھا ہے، تے اے مطمئن ٻیٹھا ہے، اے کون ہے؟ آواز توحید ہے، ابلیس میݙا عاشق ہے۔ جݙݨ آکھیس نا میݙی عاشق ہے، اس ویلے ابلیس آہدا ہے، مالک اچھا اے ݙسا، اس عاشق تے گرمی ودھا سڳدا ہے؟ امتحان ودھا سڳدے ہیں؟ آواز توحید ہے، ایندے تے امتحان تاں پہلے ٻہوں ڈھیر آئے۔ کتنا ودھاوݨے امتحان؟ ابلیس آہدے، مالک 70 اکھ دی گرمی حسین دے وجود تے پا۔ 70 اکھ دی گرمی۔ جتنے جوان ٻیٹھے ہو، کالج سکولاں دے وچ یا یونیورسٹی دے وچ ونڄݨ والے جوان، تساں سمجھیسو، سائنسدان ہک شیشہ ایجاد کیتا ہے۔ او شیشہ اگر رکھو نا سورج دے سامݨے، تے سامݨے ہووے کاغذ، او سورج دیاں ݙو کرناں اکٹھیاں کر کے اپݨے اندر وچ گزریندا ہے۔ تے سامݨے ہووے کاغذ، تے کاغذ کوں اڳ لڳ ویندی ہے۔ اس علاقے آلیو، تے کربلا دے وچ کھلی ہے 70 اکھ۔ جݙݨ 70 اکھ دی گرمی حسین دے غازی، میری ذات تیکوں آکھا ہئی جو میݙا ناں نہیں مٹ سڳدا۔ ابلیس پتہ ہی او میں ڳل کیوں کیتی ہئی؟ ابلیس آہدے مالک کیوں کیتی ہئی؟ اس ویلے آواز توحید آئی ہے، جیڑھا او تیراں دے مصلے تے نہیں ٻیٹھا، میں اس دے اعتماد تے آکھیا ہئی۔ ماں حسین دی راضی ہوئی، سیدہ راضی ہوئی، آواز توحید آئی ہے، میں پتہ ہئی ان بھیݨ دا برقع ݙیوݨا پیا، ݙے چھوڑیسی، میکوں بچیسی۔ میں بسم اللہ کراں، میکوں پتہ ہئی ان اکبر مراوݨا پیا، مرا چھوڑیسی، میری ذات بچیسی۔ ہݨ شبیر مقتل اچ اٹھیے، اتھاں آئے جتھاں بھیݨاں در تے کھڑیاں ہن، ایویں ہتھ چا کے پیشانی تے رکھ کے اکبر دا بابا پیا آہدے، علی دیاں دھیاں، علی دیاں نونہاں، علی دیاں پوتریاں تے علی دیاں ݙوہتریاں، اکبر دے بابے دا آخری سلام ہووے۔ ماں حسین دی راضی ہووے۔ تساں ایݙا اوکھا اے اعلان سݨے، اللہ ڄاݨے علی دیاں دھیاں کیویں سݨا ہوسی۔ شبیر اڳے ودھ کے بھیݨ دے پاسے ݙیکھ کے تے جلدی کر، نانے دی امت بڑی بے حیا ہو ڳئی ہے۔ پراݨی پوشاک ݙے۔ جݙݨ پراݨی پوشاک دا نام ہے، علی دی دھی اڳے ودھی ہے۔ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، بھیݨ دے جیندے پراݨی پوشاک؟ اڄاں تیݙی بھیݨ جیندی ہے۔ نانے محمد آلا عمامہ پویساں، نانے محمد آلی عبا پویساں، نانے محمد آلی قبا پویساں، نانے محمد آلی نعلین پویساں۔ بھرا دی تیاری کرا کے، جملہ غور نال سݨیں، سید الساجدین دے پاسے ݙیکھ کے جناب علی اکبر دا بابا پیا آہدے، سجاد، اڄ توں بعد زینب تیݙے سہارے۔ میں بسم اللہ کراں، میریاں دھیاں تیݙے سہارے، میریاں نونہاں تیݙے سہارے۔ ہݨ شبیر، اللہ واسطے میں ویہدا پیاں، ماتمی بے چین ٻیٹھن، کیونکہ سال دی حسرت ہئی ہر ماتمی دی جو اساں 10 محرم والے ݙیہاڑ بتول دے پتر کوں پرسہ ݙیسوں۔ تہاݙی منت کریساں، رڄ کے پرسہ ݙیویں اکبر دے بابے کوں۔ او کائنات وچ اتنا کوئی مظلوم کوئی نہیں جتنا اکبر دا باپ ہے۔ اللہ دی کائنات وچ میکوں کوئی ایہو جیہاں پیو ݙکھا نا جیڑھا پتراں دیاں لاشاں وچھاوے، جیڑھا پتراں دیاں قبریں بݨاوے۔ شبیر خیام دے وچ ہے، اٹھݨا نہیں، کسے وی نہیں اٹھݨا بابا، اپݨی اپݨی جگہ تے ٻیٹھے رہسو۔ جݙݨ شبیر آسی، جݙݨ شبیر آسی میں آکھساں، اس توں پہلے نہیں اٹھݨا، ٹائم بڑا پئے، ماتم رڄ کے کریسو۔ ہݨ شبیر اپݨے آپ نال ڳل کر کے آہدا پیا ہے، کوئی غریب دی غربت تے احسان لاوے ہا، جیڑھا میکوں گھوڑے تے زین پا ݙیوے ہا۔ تریجھے خیمے دے وچ شبیر ونڄے، ݙیکھے تاں گھوڑے تے زین موجود ہئی۔ جݙاں ݙیکھے نا گھوڑے تے زین موجود ہے، اس ویلے شبیر سڄے پاسے ݙیکھ کے تے کھٻے پاسے ݙیکھ کے رونے تے رو کے آہدے، کئیں غریب دی غربت تے احسان لایا ہے؟ او ماتمیو، اے پاسے نالوں آواز آئی لاہور دی ملکہ دی، رو کے آہدی ہے، میں تیݙے نوکر غازی دی بھیݨ ہاں۔ جݙاں آکھس نا، میں تیݙے نوکر غازی دی بھیݨ ہاں، شبیر آہدے، تیں کئیں ݙسیا ہے گھوڑا تے زیناں کیویں رکھیندی ہے؟ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی، جیڑھی رات گزری ہے نا، غازی میرا ہتھ پکڑے، علیحدہ خیمے دے وچ گھن ڳئے، جݙاں میں ݙیکھاں گھوڑا بھی موجود ہے، زین بھی موجود ہے۔ میرے پاسے ݙیکھ کے آہدے، رقیہ بھیݨ غور نال ݙیکھ، گھوڑاں دے تے زیناں رکھیندیاں انج ہن تے زیناں لہیندیاں انج ہن۔ تے میں آکھیا، غازی، اے کم تاں جوان کریندن، میں تے تیݙی بھیݨ ہاں، میں کیوں ݙسیندیں؟ رو کے آہدی، ماں نہ کر، نہ کل میں غازی ہوساں، ماں حسین دی راضی، نہ اکبر ہوسی، نہ قاسم ہوسی، نہ عون محمد ہوسی۔ فرزند زہرا کوں گھوڑے تے زین توں پا ݙیویں۔ مولا میں پئی ہے۔ شبیر فرمیندن، بھیݨ تیرا ٻہوں وݙا احسان ہے۔ جلدی دے نال ہتھ ٻنھ کے آہدی ہے، نہ وے مولا، میں تے تیری کنیز دی دھی ہاں۔ رنے شبیر تے رو کے آہدے، کمال ہو ڳیا، ساری زندگی غازی کوں بھرا سݙیندا رہیاں، او نوکر سݙیندا ہا۔ ماں حسین دی راضی ہوئی۔ ہݨ شبیر گھوڑے دی واڳ وچ ہتھ پائے۔ جملہ غور نال سݨیں، ہݨ شبیر گھوڑے دی واڳ اچ ہتھ پائے۔ آقا دربندی دے جملے ہن۔ او شیعہ، او سنی، آ کے ویکھو رسول دے پتر دی غربت جو اساں روندے کیوں ہیں۔ کوئی ساݙے گھر دا نقصان نہیں ہویا، ساݙا ہکو نبی ہے تے نبی دا ویڑھا اجڑ ڳیا ہے۔ او جیکوں نماز تہجد وچ منگدا ہئی حسین نانے دیاں شکلاں آلا پتر، تے لوکاں اوندے سینے دے وچ برچھی ماری تے پیو ویندا پیا ہئی۔ آقا دربندی دے جملے ہن، او فرمیندے، محشر تائیں مومن رت رووے۔ میکوں لڳدا پیا میں زیادہ ویݨ نہیں کر سڳدا۔ جو ماتمی ماتم واسطے مسے ٻیٹھن، جملہ غور نال سݨیں، شبیر گھوڑے دی واڳ وچ ہتھ پائے۔ آقا دربندی آہدے، محشر تائیں مومن رت رووے، حسین بادشاہ دی آخری ہکل دا مل نہیں۔ جݙݨ گھوڑے دی واڳ وچ ہتھ پا کے سڄے کھٻے ݙٹھس نے جو سوار کراوݨ والا کوئی نہیں۔ انہیں نجف والے پاسے منہ کر کے آہدا پیا، بابا علی، ہݨ پتر غریب ہو ڳیا۔ یا اتنے تے گھوڑے دی واڳ دے وچ کہیں مستور دا ہتھ آیا ہے۔ آوازاں دا چڑھا، بیوہ بھرڄائی چڑھاوݨ آئی۔ سیدہ جو کون میرے گھوڑے دی واڳ نپݨ والی؟ بی بی آہدی وارث دی لاش تے تیر لڳے۔ پتر جیندا ہائی تے لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ میں قاسم دی ماں۔ ماں حسین دی راضی، سیدہ راضی، سیدہ راضی۔ اللہ دے ناں تے سر تے ماتم دا پرسہ۔ اکبر دا بابا رو کے آہدے، وݙیاں بھرڄائیاں ماں دی جاہ ہوندین۔ اللہ دے ناں تے میرے گھوڑے دی واڳ چھڈ ݙیو۔ او جوانو، جو بھرڄائی ہتھ کڈھیا، نہ پاسے نالوں تو مہندی آلے ہتھ آ لڳے۔ ہکل مار کے آہدی، چڑھا، رات دی پرنی دھی چڑھاوݨ۔ پورے مذہب دی چیز ہے، پورے مذہب دی چیز ہے۔ اللہ دے ناں تے سر تے ماتم دا پرسہ، شیعہ ماتم کریندا آوے۔ جتنے میرے سنی بھرا کھڑے پیو، تیری ہائے نکلدی آوے۔ او جوانو، شبیر رب ہوندے آہدے، میرے اللہ، جݙاں وی کوئی سوار ٹرے، اوندے گھوڑے دیاں واڳاں اوندیاں ماواں نپیندیاں رہیاں۔ اگر اڄ میری ماں زہرا ہووے ہا، میرے گھوڑے دی واڳ نپے ہا۔ او ماتمیو، علی دی دھی ٹری اے، جیویں پکھی نوں گز لڳدا ہے۔ ہکل مار کے آہدی اے، جھکیاں ڳلاں نہ کر، میں زہرا بݨ کے چلو۔ ماں حسین دی راضی، ماتم تیرے مذہب دی چیز ہے۔ او ماتمیو، نہیں پتہ بھیݨ چڑھایا، نہیں پتہ ماں چڑھایا، چڑھ ڳیا۔ او ماتمیو، شبیر میدان دے وچ آیا، سوہݨی جنگ ودا کریندا ہائی، یا کندھ تے ماں دے ہتھ آ لڳے نا۔ او ماتمیو، گھنو سو اللہ دے ناں تے حسین دا ذوالجناح۔ رو کے بی بی آہدی ہے، شبیر ٻچڑا، دین وی تاں نہیں بچدا، جیویں توں ودا بچیندیں۔ او ماتمیو، شبیر ارادہ کیتا ہے جو میں گھوڑے دی زین توں زمین تے آواں۔ یا محمد ابن اشعث، اکبر دے بابے دی کندھ آلے پاسوں پہلا نیزہ ماریا۔ حسین زین توں زمین تے آیا۔ او ماتمیو، ذوالجناح آ ڳیا۔ اللہ دے ناں تے ادھر ویکھو، موقع دا گواہ آ ڳیا۔ رو کے آہدا ہے، میں پاسا لینا، میری زین تے چڑھا۔ میں گوݙی لینا، تیکوں ماں کول لے جاواں۔ او ماتمیو، شبیر رنا